University of Sufism and modern sciences Bhit Shah ۾ 75 هين آزادي جي سالگرهه جي ڏهاڙي جي حوالي سان تقريبون. University of Sufism and modern sciences Bhit Shah ۾ Pakistan جي 75 هين آزادي جي سالگرهه جي ڏهاڙي جي حوالي سان تقريب منعقد ڪئي وئي. يونيورسٽي جي vice chancellor professor doctor Parveen Munshi, professor assistant commissioner Hala doctor Mazahir Ali Buriro, government college Bhit Shah جي head master, government high school Bhit Shah جي هيڊ ماستر سان گڏجي پاڪستان جو قومي جهنڊو ڦڙڪايو ۽ شاگردن پريڊ جو مظاهرو ڪيو. ان موقعي تي قومي سالميت ۽ امن جي عمارت جي عنوان سان ڪانفرنس منعقد ڪئي وئي. پروگرام جي شروعات تلاوت قرآن پاڪ ۽ نعت رسول مقبول صلي الله عليه واٰله وسلم سان ڪئي وئي. شاگردن ۽ شاگردياڻين قومي سالميت ۽ امن جي موضوع تي پنهنجون تقريرون پيش ڪيون. ۽ ملي نغما سنڌي، انگريزي ۽ اردو ۾ شاعري پڻ پيش ڪئي. ان موقعي تي خطاب ڪندي اعزازي مهمان assistant commissioner Hala Mazahir Ali Buriro university جي ڪوششن کي ساراهيو ۽ حاضرين کي ملڪ جي 75 هين يوم آزادي جي مبارڪباد ڏني. تقريب جي مهمان خاص vice chancellor professor doctor Parveen Munshi چيو ته اسان جي باني اڳواڻن آزادي لاء جدوجهد ڪئي آهي ۽ اسان جي ذميواري آهي ته آزادي جي جهنڊي هيٺ ان کي بچائڻ لاء اڳتي وڌون.